باهي، اكمل الختام. في ختام هذه الحصة اللعينه اقول لكم ربنا يخسف بكم الارض نهار وليل، ومتى لا تنسوا متابعتنا على قناة اليوتيوب شعب كركار. كما تعلمون، الشعب التونسي شعب كركار، وانا سيد ايه. ايه، انت؟ كركار. انت اسمك ايه؟ حاجه. انا اسمي نسيت ما قلتش حاجة. اللمبي. يا وليدي، اسمع. يا الله. اسمع اسمع، ريت الراجل توكل انا غادي تحب تحكي معاه، انا نفسي معاك توا، يا ودي نفسي معاك توا، نمشي ولا الله. اي ربي يعني. عرفت عن الكاميرا ساعة. هذه. لحظة، وين من طريق روما؟ أين روما؟ من هنا ولا من هنا؟ ما هو كل الطرق تؤدي الى روما. من هنا، من هنا. جيب على الروتيكس. واحدة، اثنين، ثلاثة ونص على طول. السلام عليكم. ايش بيك يا ولادي؟ فما حاجة صارت هنا؟ فما حركه؟ فما تكون هرب، سرق التليفون لك نطره ولا؟ فما شكون سرق لي. شو اللي في هنا وفما شكون يسرق؟ هذا كلام انا. لي تليفوني ومشي. آه. نعرفش شكون زاد. تعرف نمرويك؟ نعرف نمروي. التليفون، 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 التليفون قداش نمرويك؟ نعم. ولدك كده معاك، ها نمروي، يلا. اه يا بابا، اضرب عندك، والله عند امه والله. لا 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 لا، عندي نمر طبيبة، مو عندي الروماتيزم في الكبدة، باش تنطقني من الحوايج، روح. نطقك يعني من الحوايج. باش تنطقني من الحوايج. يا عشان عادي، سرعة تتكلم، الركبة تتقرع، فهمتني؟ تو ما تعمل لك فتله انت شو ولا كيما نعرف ناي تجيبك ثنيه، ها ايش رايك انت؟ ايش رايك؟ شنو؟ 20. برايك برايك. 20. برايك. 20 نقول لهم راه. جن، 20. الرشوة يا بابا، الرشوه، تمشي، امشي، كح، امشي. يا استاك كلب، استاك، ما خلصناش ما خلصناش، خلتنا على الحديد، قاعدين على الحديد. هات هات، تقول لك عندنا حطها، يا ربي يخليك. يبعد شوية عاد، هات شوية شوية، كاك الفلوس نتاع تعمل بها عندي. اه يا اسمعني. وين ماشي؟ الو يا في القمر. يا اسمعني، انا ماشي نعمل سهريه مع الاولاد، بقيك بخير. في القمر ثاني استوش الكل. يا بابا اسمعني، انت تلقاهم في الدار، انت نتفاهموا. ان شاء الله. هذا ساعة تجيب السلعة، جيب السلعة كالعادة كالعادة. باهي. شبيه ولدك يا حاج؟ والله يقدر في ولاد جيل تاع ربي يهديهم هاملين، والله هذا فيه قدام عيني وعيني، او قال لي باش يبصيني مع المرأة، وقال لي باش نتعرف على بنات حلال، العبد يقعد عارف المرأة في تونس. أما أخي طبعا هذا كلام، أبي لا البحث وراجل قريبا نموت راجل.